الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده ولي الصالحين، وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبده ورسوله إمام المتقين، وعلى آله وأصحابه الطيبين الطاهرين، وسلم تسليمًا كثيرًا. أما بعد، معاشر الأحبة، maanta waxay haysa maanta waa 18 baan u maleynayaa bishii shacbaan 10 beri baa inaga xigta bishii ramadaan. ilaahay nabad ha inagu gaarsiiyo 10ka beri. wax badan baa habboon oo diyaar garowga bisha ramadaana inaan yeelano. waqtiga adduunyada la faa'iido iyo xilliyada suuqa fiican jiro, miisaaniyad baa loogu talagalaa, waa loo diyaar garoobaa, waqti baa loogu talagalaa. qofku moorali iyo nafsi ahaan buu isu diyaariyaa, wixii tashi iyo talo uu ururin karo ururiyaa, wixii xog iyo khabar iyo suuq iyo ka jirana wuu waraystaa si uu waqtiga soo socda ugu diyaar garoobo uga faa'iidaysto. bishii sanadka ugu fadli badnayd baa albaabka inoo soo galaysa. fursad weeye ciddii ilaahay nabad iyo caafimaad ku gaarsiiyo mudan in laga faa'iidaysto. waxaan u baahannahay diyaar garow fara badan. diyaar garowga waxaa ka mid a inaan ugu diyaar garowno inaan tawbad keenno. waan dembi badan nahay, ciddii ilaahay u naxariistay maahane. af iyo adinbana iyo habeenba iyo maalinba waa dambaabnaa. dembigu wuxuu sabab u noqdaa qofka khayrka inuu seego, wanaagga samayntiisa uu gara maro, la seejiyo oo lagaba leexiyo abwaabtii khayrka. tawbada ilaahay loo soo noqda iyo dembigoo lagaa dhaafana waxay sababtaa in abwaabta khayrka ilaahay kuu sahlo, in laguu fududeeyo, in lagu waafajiyey sababtaa. saa darteed, si ilaahay bisha ramadaan inoo waafajiyo, abwaabta khayrkeedii iyo ka faa'iidaysiga inoogu sahlo, irdaha waxaa furaayay waa tawbada. inuu qof walbo inaga mid dib isugu noqono, wixii dembi tegayna aan tawba ku dadaalno, inta dhimanee soo socotana aan is-ilaalino, dembigana iska yarayno, tawbada iyo istikfaartuna carabkeenna aanay ka dhammaan. tawbadaan ilaahay u tawbadkeenna quluubteennay nadiifin, qasadkeennay wanaajin, rabbi bay inoo dhoweyn, abwaabta khayrkaanla inoogu furi. dunuubtu macaasidu maanta dembi markii aad gasho, caawa salaatu leylkaad tukan jirtay ka go'an tahay ood ka gaabisaa. camal weyn iyo fursad weyn iyo bil aad u weyn baa inagu soo wajahan. yaan dunuubteennu albaabada inaga xidhin, yaan dunuubteenna darteed tawfiiqda aynaan u seegin, aan isdaba qabanno tawba iyo ilaahay u soo laabasho. ciddii wax idinka dhexeeyood cafis raadiso, ciddii adiga wax ka tirsanaysood qalbigaaga nadiifisood iska cafido, wixii xuquuq dad kulahaa kugu lahaayood dadaasho iska bixiso. ilaahay oo dembe dhaaf dunuubtaada taad og tahay iyo taadan ogeynba aada weydiiso. watuubuu ila allaahi jamiican waa waxa koowaad, waa wax ka mid a waxyaabaha ugu muhiimsan inaan ku tallaabsanna hadda aan u baahannahay. waxaa labaadan u baahannahay oo ilaahay waxay nagu waafajinayaa, albaabka khayrkana inoogu sahlayaa, dariiqana inoogu fududaynayaa, inaan daacad niyo daacada oo bisha ramadaan doonisteeda iyo dadaalkeeda alla nimaadno. ilaahay qofka hadduu ku ogyahay waxaan inay daacad ka tahay doonista, rabista, uu doonayo inuu dadaalo uu khayr sameeyo, ilaahay naxariistiisu ku soo dejiyaa. saxaabadii Xudaybiya nabiga kula gashay beecada, beecatu ridwaan la baxday, ilaahayna wuu yidhi laqad radia allaahu cani lmu'miniina id yubaayicuunaka taxta ashajarati. ilaahay baa raalli ka noqday. sababta ilaahay raalli uga noqday aayadda qaybta dambuu ilaahay ku cadeeyey, facalima maa fii quluubihim, qalbigoodu ilaahay ogaaday inuu daacad yahay oo ay run ka tahay beecadan iyo iimaankan iyo khayrkay doonayaan.
فانزل السكينه عليهم نحريس يدغنان با قلبيود الهي كدجي ومدان وباهناي مانت تذكي واقع سيهي ولا ودا مقيهي قلوبتي وي ودقيقيسا سكينه النحريس الهي كسو دجي قلوبته وباهنت دتك وقاق يقع با ككعيو ولا ودا مقيه صلاه الله اكبر ليري قول السلام عليكم ليري هذا لما يقان ان لا تكدي لما يقان امامك وحو اخري وحو غفاي وحو اسيبي لما يقان وودا غبنينا قلوبتي با غبنيس الا من رحمه الله سكينه يا نحاريس الهي كدجيان وباهنا waxaa lagu heela faarima ma fi qulubi qalbigoodu daacadnimadii ibu ilaahay ku ogaaday faanzara sakinata alayhi wa athabahu fathan qareeban wuxuu ku abaal bariyay furashan bakalla furan doono soo dhaw oo soo socot abaalkii qalbiga wanaagsan ay ku heeleen sanadkii lixada hijrada sanadka sideedaad ba bakalla lagu furto bakadii loo diidana قال الميسان عمرتي طوافي كعبد لها أين قط حر ما شاد مرتمر صنم يقال بمتشوبه قال يا صنم بلقى ممنوعي لبس سنة كدب أبال كذي اللي سي هذا النحريستي قيمنا والوسو ددتشي دقناني النحريس با حد اللي قدتشي أبال كينا وحوت هشيس با الله قالي نبض لها ليدتكو قصو إسلامين كو صدح لبا مكة إلى الله فرتو جزيرة دي عربتها وقالة دي اللي قوة حرية قلبي قوة دي النظيف تاها أبالك اللي وسيه كمي دهي داد غير بدر محابيستي مكة لغا قبطي مدح فرشا لغا قاطي مال يرى وحوكي مالك يرابا اللي حتش على قبطي دان إسلام لها أنا اسكبا إسلام قارا شهاتيبا انتبع على عالبياشات وابن ربينان إسلام آنه قال يا ذانه مسلم بانها وان قرسنا يي إلهي وحول وحباء هذا هو الولينا هذين يدا إسلام ماذو داعت يرن إذن كتاه والقلب يجينا ضب كتاه كنا الدنيا وحكا خير بدن بلاه يدين كبدر يدين سين دب يجنا والله يدين ضعف إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم وحول يدين سين خيرا مما أخذ منكم وحال يدين كقاضي كفي عن بعدك الذي كسي ويغفر لكم ذنوبكم دبغنا والله يدين ضاف هل وحبا يدين كحيقة إن قلبي إنه نظيف يهو داعة يرن إذن كتهي قصد وناكسن أو داعة أو رن إن الددان إيسان رمضان إيا خير كرد دون إيسان لا يماذا ساسان لا يسوع بالمرين أيام صدرت قف وليبا أفكا بين والا إيساق الشيء كرا لكن أذيك هداف قلبي أغن يد هذا لحساب تنتو بين هاي اسم الشيء كرت waa ogtahay waxaata ilaahayna waa og yahay waxaata qof kasto inaga midhi intuu gaar u xisaabtamo niyadeena inaan saxno qalbigeena dib u nadiifino la xisaabtarno niyad iyo daacad ilaahay aanu nahay aan keenno oo ina waafajin naxariis buu nagu soo dejin quluubteena iyadoo degan oo bidikrillaahi tatma'innu alquluub oo si fiican u diyaarsan baa ilaahay ciduu gaarsiiyay bishu iman قف كان قارننا أجر كذا اللوقر ومن هم بحسنة واي هذا وانا جاهم ذي داعدنا أي كاهي ونيدو رنا هاي وآذا السمين حسنة بإلهك وقرية مر والبر رابح فإذي باتا طار ومن لبعض أباها حسابة دبلا السجون نقضو قف كستو إنا قمده ونفتي سلا حسابة مو نيدي سنة وسفي عن تتكوسو توسيو وحسن دي حاضر مباهنة إنا نغوصه وديار قرونه بشوى عبادة أركانة إسلام كاملة أحكام بإلادة وحبا يكون عن صحراء عبادة دي دو وحبا يكون برتاه إنبا واجب عبادة دي دو إنبا صنع وحبا أجر كعبادة ضبادية وحبا ناقصيو لما وحبا ذنو خير الله سمين كراجرة لبضان وكوسو وفاكان كراجرة قيمة هي ولادة هي فضلية هذا سوحو قيمة اكتاد وغي شيء هذا إن لو ديار قروبه وان حكامتي ديب قولنا قرنه وحكامتي السيام كديب لو آخريه وفضلية سي ديب لو آخريه ومحوكو أصحايا محابرية ديب آخرينه ونقريه النية البهنية حافظه النية ديب آخرينه وبشو مركي سوق قشو
إنه أحكام تذي حسوسا سند باكسو وريغي وحبضان بان هالماني المهني قيب باقان قاني عن رمضان ورقان قارة هين أحكام بان إلاولي كواين أغوها وصبحي دابت صلاة تكن إيسو إنتان الله أكبر نهيم بلود يار قروغا هديبا بشي رمضان سو دو دهيو اللي سو مرغو سيد أسانتا سيكارا أسحا محا كاتشبية محا أجر كبضية محا أجر كرمة هبدان ديبنان أخرنا أباهنا إنان مراجعينان أباهنا كي أخري كرا كي نغيسان كرا مقال موقال قرال وحو البوادوبية بحالك نفر يلاواتنك ساعة فيرين إنو بعد كوذا نحيلي كرتا انتياد مركا هلالي ويدو إناد بعضو أود ويديسو أود ورايسا تادو باهنتا استعداد كي ديار قرو يدو أغم مهم سن بشو انتين انقرين تران كامبري إنان ددال كبحنا أباهنا واحكام تيسي ديبنا عنو أسبوريسي نون أغانو سما ردتك امتحان كمركا يرديدو قليان أسبوع ويسي أخريان سوما marka aan interview meelo shaqooyin iyo doofid iyo wax u gareysana dadkaad waraysataa iyo maxaa la isweydiyaa maxaa la yiraahdaa su'aalu waxa ay ka iman hadii lagu yiraahdo shahaadada leysan ina qaadataad u baahan tahayna buugina waad akhrin qofna waad ka haysan oo wadooyinkii soo marmari baad dhihi warmida akhriya dunba lagu liibaanayo oo channel lagu galayo oo fadhigaad ogeyd leh oo ahkaam leh هدية كسر بيحي ويدن الدم بي عقاب آخر له إن أندبو أخرنا أحكام تيبانو باحنا أسبوع يتبان كبرية إن أردن من أن أغفى إذي سنة أحكام تي ديبينانو أخرنا صوم كي ديب أحكام تي سي أن السبو مراجعينو كلب علماء دي دروسنا مساجد والله قبحين لكن إنتا الله قبحين أي وقت آد بقول جير كبارن بعد هيستا قفلو وقت سي مالي والبقايب سي وحيات قروا إذن بارسي أفسروا أهل الذكر إن كنتم لا تعلمون سمه تاسنا وعمد كمدا وحا كمدا وحا قم مهم سنة نقود ديار قروا بإنه جاب كان يعني أقاله إنه بيش هو بيش الصدقات ذبحية وفضل بدن ضبع أغانه وحبه السنين مساكين بان دبلوشيرين درس بان وحبه السنين مسلم باباهن أذوه هذا هو حيثته ما هذا غير كاغه وقوان ديسايا قريقا ضدك باهان المسلمين تي كالدوان النوعية ذا كالدوان له إن كله تشوكتية إن ميل كله تشوكتبه ما هذا هو تلقى شيء ما هذا هو تلقى شيء إن لقفل أفوريو أجر كيسو كالدهيري هذا هو هالمارين باتسو ميكرتاه لكن إنت قفل أفوريسو أجل كود بعد يعلن كرتا. هذه هبينك مساجد كان مغرب كي كوا فران شنب بقول تضرب بقول أوقف. ورافور كود السمايسو تضرب بقول أو مع الموضة الصونة أجل كود بعد مالي والبهري كرتا. تذكيره مال سيء حالها يستو. ليوم فقدوا ساعة من ساعته وان. قف البين تأود. هذاهم بقول أودين هل قف بالغية بعين هذا ود. هذاهم بيشون أن أودين هل مالين بالغية بعين هذا ود. قويس نمباو اللح إلى سداد قفكا كوبان بي بيشان تاني طبان كون كوفي لانتا صدن كيدا بري صدن سداد قفكو نفو صدن سداد سداد قفكو نفو آفر الاباتا لابا قولي أفرطن قفصون كود با طبان كونو شيرين كوهي لكرتا قو حاكو نير مساكين وي ويباهيهين وحان رباينا إلا دا بيشاني وابيشا وفاد لبادن نبي عليه الصلاة والسلام مدد ذاتك ساعة ودي قصي سنة الساقة مركة اللبية طبان كبيرو الله أخرينا بشه رمضان ودي قبضنا ودي قصي سنة أجود ما يكون في رمضان حين يلقاه جبريل في شهر رمضان انفاق علي مساكينتي أيتامتي أرامشي جيرانكي فقراتي ما هذا هو تلقش حولها اللبية طبان كبيرو الأد أرورين يسي وقت يوفعنا هذا ويهي طبان كبيري حسابكم نقول محاك كابح كرا كتر بيل كغوري غاغا وحاو الله وعنو مارنتي والا سومي هبين كينا والا هرداي حولهان قشن قبكا لغبو حين ايو يبان وحاب الله وعنين اي آخرانا الدمبغا آخرانا أجرنات كهشا الدون كان امتكو انتفاعنا ذهلي كرتا
قفل وحسابك النقو قفل بوحبو كاري كرا هدانا كليجي قفنا فرين كرين شمع نسكو رسان كرا هل قفا فريا مالين وآذي مالين نواني قاران بان سنو داري كرنا انت باهن أحم حسابنا انت قولي باهن داريس كلاه انت أهلي قرابة كلاه انت أغاني مساكينة ديبو تطبان كان بلي ديبو حسابتن خرش وقود تلقى الميزانية داد مساكين تقود تلقى شي سوشك الانفاق على المساكين والفقراء ميزانية داد بشه رمضان عمره أوفر لبدن وعبشه رمضان عمرة في رمضان تعجيل حد عدل حجة معي بقول إذا انتهى نبي محمد من للسعود ولا حجي بيأجر كذا وكرا لهذا هدي إلهي أوده وإلهي وحك السيئ ما له فضل برم بيكمته ميزانية دو طلقا قدر كما المودة تقصب معها هذا وحان هينا وصورة قلا عمره أفر إلى باطن ساعة صدني اللي ساعة هذا وصبحي هل كان يتذكب هذا أفر ساعة مال النماء تكتو بري صبحي سقنا حتى صور نقول يسانا أتوه قلبته عاو انت التراويح ده كان كنت كتو صلاة الصبح ده معنى لي حق كسحورته برينا حافظ على كسحورته ذي اللي كرتا صانع عمريزته ما بهو بهرد بهو تلنات كريسته هبين كان الله بدا هذا قوي عدعت حرم كان لنا عمال انت كسي حمك عمرها لما يسته أسر كي مركي اللي قارنا ديارة دفيت كي حاجة كسو بحيس سيد حصايا برسو صعونيس هو رو صور رع يسوبي حيدا بدتك قاديس أفر الله باتن ساعة وكما صور الله بقولي هذا صور عمري زي تعديل حاجة معي محافظة الله فاخرية بغلال كل دولار وبحل تن كسو قاد شقدينا كاما بايله انفاقينا واد هالشي عمرة في حجة معينا واد هالشي مالك استعداد لرمضان بأباهيه حسابتي أكو ندين أن كنا قلنا ربا هنا أنت ما يتم تأسكله أنت فقراء كلا إسكله أنت ما أرامشة إسكله أنت قرابة يجيران كإسكله أنت عمرها إسكله كل يوم في كل ذو ساعة دي ساعة من ساعة قفل من تأوده استعداد لرمضان مال كنا ربا هنا حرام بحل هاي ربا هنا ما بقى قنا ينحلويه بلك لهم بقى قادي برينا واتكلمن أخيرا استعداد كاس دعاء الله باري باربعنا نا إلهي باري ذي انتا بنو كوافتشي انو التوبة كوافتشي انو النية صادقة كوافتشي انو حكامتي ديار قروق آخر سكادي كوافتشي انو انفاقية مال بحينية عمرضية مساكينتي دصو من كوافتشي نبي واكيدي سعى الله ما عيني على ذكرك وشكرك وحسن عبادتك إلهي انكو حسن إلهي انكو شكري إلهي سفي عنكو عابده بإلهي انكو كالمه دعاء ذا عن إلهي أنت بيرنا وافتين إلهي عم بارنا إلهي سبحانه وتعالى وحمد ديسنا بس ما الحسن وصفاته العلى إنه عماش عن نوفل ذي خير كان نوفل ذي قلبت أننا خير كي الدعاء كسر ذا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم لمنا رشدنا وعذنا من شرور أنفسنا اللهم آت نفوسنا تقواها اللهم زكيها أنت خير من زكاها اللهم اغفر لنا ذنوبنا وسل لنا عوراتنا وامن لنا روعاتنا اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك ومن النار واقم الصلاة.